اللہ واسطے بخش، میں تھک پیا ہاں تیرے ہجر دے وچ رو رو کے۔ تساں الٹا شغل بݨائی رکھیا ہے میرے دشمناں کول کھلو کے۔ اور چوکھے دہنی ڈالر حر سائیں دے، بڑیا جگر تے اکڑے چو کے۔ مسکین دے نال مقابلے لینا ہے، ایݙے بخت دا مالک ہو کے۔ واہ، واہ، بہت خوب، بہت خوب۔ اور میں پردیسی آں، تہاݙے شہر اچ آیاں، دھکے ݙے نہیں شام دے ویلے۔ ہکا رات رہا چا حاتم طائیا، بڑے چیر کے آیاں ٻیلے۔ واہ۔ تے کدی توں محتاج آؤں حر سائیں دا، ہݨ پچھݨا ہے وقت کویلے۔ واہ۔ او بندے پھٹن تاں قبراں ہی پھٹ ویندیاں، انشاءاللہ بھڄن نہ کہیں دے میلے۔ واہ۔ قاضی صاحب، اے کہیں نہیں آکھاں تھوڑا پڑھ۔ اے خیر ہے۔ چس چوا یار۔ ہاں۔ پڑھ چھوڑو جی۔ اور جام نظراں دے بھر کے پیوا ساقیا، مل ڳیا ہیں تاں ہس کے ٻلا ساقیا۔ اور تینوں تکیا تاں میں تاں شراب آکھیا ہے، تساں تلخی دے وچ میں جواب آکھیا ہے۔ اپݨے نوکر نوں اینا روا ساقیا، مل ڳیا ہیں تاں ہس کے ٻلا ساقیا۔ اور اڄ سخاوت کریندا تے رڄ کے پیوا، جے تائیں پیندا رہواں کولوں اٹھ کے نہ جا۔ اڄ ملنگاں توں لے لے دعا ساقیا، مل ڳیا ہیں تاں ہس کے ٻلا ساقیا۔ اور تیری اکھ دے میخانے چوں پیندا ریہاں، تیرا ہو کے میں اڄ توڑی جیندا ریہاں۔ مینوں در توں نہ واپس ولا ساقیا، ہائے ہائے۔ مل ڳیا ہیں تاں ہس کے ٻلا ساقیا۔ واہ، واہ، واہ۔ اور شالا وسدا رہوے اے میخانہ تیرا، بڑی ازلاں توں حر سائیں دیوانہ تیرا۔ اڄ تاں زلفاں دی چھاں تے سواں ساقیا، مل ڳیا ہیں تاں ہس کے ٻلا۔